ہائے، نامراد اے منحوس کتھوں آ ڳئے؟ اوئے، کیا کراں؟ ایندے نال تاں اڄ وعدہ ہا، میں کہ آویں تیکوں اڄ پیسے ݙیساں۔ کیا کراں یار، ایندے بارے کوئی سوچݨا پوسے۔ چل آ وے۔ اڄ میکوں آکھے کہ میں گھر کائنی، میں اپݨے اکھیں نال ݙیکھ گھدے میکوں۔ میکوں ݙیکھ تے یکدم اندر وڑ ڳئے۔ اڄ میں ہیں کنوں اپݨا قرضہ گھن تے ویساں۔ قرضہ گھنݨ ویلے تاں ایویں میرے کنے آیا ہا جیویں میں ہیندا پیو ہوواں۔ ہݨ میکوں اپݨا پتر ہی نہیں بݨیندا۔ اڄ آوے۔ وے گیڑیا! گیڑی وے! وے ٻاہر نکل، میں تیکوں ݙیکھ گھدم، توں گھر ہیں۔ اوے ابا، کون ہے؟ جنو۔ میں آں شیدیا، گیڑی کوں ٻاہر بھیڄو۔ اوے ابا، گیڑی تاں کائنی ٻیٹھا۔ میں اونکوں اپݨے اکھیں نال ݙٹھم، میکوں ݙیکھ تے اندر وڑیو، اونکوں ٻاہر کڈھو، تے اونکوں آکھو اڄ پیسے چا تے آوے ٻاہر، نہ تاں میں اوندا لتاں بھن ݙیساں اڄ۔ وے میرا پترا، ہݨ میں چٹے سر نال کوڑ کھڑی مریندی ہاں۔ میں ڄاݨدا ہے توں گیڑی ٻولیندا پئیں، اوندی اماں دی آواز میں ڄاݨدا۔ بندے دا پتر بݨ تے ٻاہر آ، میں تیکوں آہدا، میں تیکوں اڄ تیکوں پیسے گھن تے ویساں، بھاویں کجھ تھی ونڄے اڄ۔ روز توں اساکوں پچھی کیتی کھڑی توں۔ ٻاہر نکلدی یا سارا محلہ کٹھا کراں میں اڄ تیرا۔ ہیلو، کون آیا کھڑے؟ قرضے والا؟ وے میری ڳالھ سݨ، قرضے والا آیا کھڑے نا، ایندے نال اوہو کم کرو جیڑھا اپݨے ابے کیتا۔ ہاں، ٹھیک ہے نا؟ بس ٹینشن نہ گھنو، جیڑھا کجھ ابے کیتا ہوندا ایہو کجھ کرو۔ السلام علیکم۔ سائیں، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ گیڑی میرا، توں ٹھیک ہے؟ ہاں، میں ٹھیک ہاں۔ طبیعت ٹھیک ہے؟ اللہ دا کرم ہے۔ او اصل وچ نا، اماں دا گلا ذرا خراب۔ اچھا، اچھا۔ میں ٻیٹھا ہم پرلے کمرے چ، اوکوں پتہ کائنی لڳیا۔ اچھا، اچھا، اچھا۔ اماں آئی۔ ہاں۔ اچھا، اچھا، کوئی نہیں، کوئی نہیں۔ میں تو ٹپدا پیا ہم۔ اچھا۔ میں کہ بس گیڑی بھرا کوں سلام کیتی ونڄاں۔ وعلیکم السلام۔ ہاں، ٻیا ٹھیک ہو؟ ہاں، میں ٹھیک ہاں، توں سݨا۔ میں بھی ٹھیک ہاں، بس چاہ پیواں ہا تیرے کنے، روٹی بھی کھاواں ہا۔ اصل وچ ٹائم کائنی میرے کنے۔ اچھا۔ بھلا کہیں ویلے آساں۔ چلو، کوئی مطلب، ہاں، کھاݨا کھویسوں۔ ہاں، ٹھیک ہے بھلا، ہاں۔ ٹھیک ہے۔ چلو، چلو، ٹھیک ہے، ہاں۔ ٹھیک ہے۔ ٹھیک، ٹھیک۔ اللہ حافظ۔ ٹھیک، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ شکر ہے بھائی، میں بچ ڳیا۔ پتہ نہیں ہیندے ابے نے کیا کیتا۔ اے او میرے نال کریا تاں پتہ نہیں کیا تھی ویا۔ او گیڑی، او گیڑی، ٻاہر نکل وے۔ اے تیرے اڄ ڈرامے کیڑھے چلسن؟ اڄ میں پیسے گھن تے ویساں۔ میرا ناں وی رمضان رپھڑی ہے، ایسا رپھڑ پیساں نا جیڑھا پوری وستی والے نا ݙیکھسن تیرا تماشا۔ اے حال ہے یار، اپݨی مرضی تے آ تے سبزی چُݨ تے چاوے، مہینہ مہینہ اساں پیسے نہ پچھوں۔ ہݨ پیسے واسطے آؤں تاں جوان ملدا ہی کائنی، تے کردا ہی کائنی، شکل تک نہیں ݙکھیندا۔ واہ بھئی واہ، 10 وعدے کر ݙکھائنس۔ اوئے، اوئے گیڑیا! او جلدی آ وے، خدا خراب کرے، کیوں ذلیل کریندی؟ میرا اڳے دکان کلی ہے۔ او گیڑیا، او ٻاہر نکل، منہ تاں ݙکھا۔ اچھا، ہاں۔ ہاں، ہاں، چلو میری ڳالھ سݨ، قرضے والا آیا کھڑے۔ وے میری ڳالھ سݨ، تیکوں میں پہلے وی سمجھا ݙتم، جیڑھا قرضے والا آوے نا، اوندے نال اوہو کم کرو جیڑھا ابے کیتا۔ او یاد کریسے، پتہ لڳے اوکوں جو کیویں قرضہ گھنݨ ونڄیندے۔ سمجھ آ ڳئی ہے نا؟ ہاں، ٹھیک ہے، میں ٻیٹھا ہاں، ٹینشن نہیں گھننی۔ ہاں سائیں، رپھڑی خان، کیا حال ہے؟ او سائیں، میں آیا، میں کہ ونڄاں گیڑی کول پتہ کراں، خیر ہے، اڄ اٹھواں ݙاہواں ݙینہہ تساں میری پھٹے تے کائنی وے دکان تے، میں کہ اللہ خیر کرے، سبزی نہیں گھندے پئے تساں۔ کیا مسئلہ ہے سائیں؟ اوساں، اوساں۔ اچھا۔ آہو، میں ذرا مصروف رہ ڳیا۔ اچھا۔ ٻالیں کوں بھیڄے تے ایسے، میں لیساں چکر انشاءاللہ تہاݙے کنے۔ میں آکھیا پتہ نہیں ٻال تیرے کنوں آئے، میں پچھاں، میں کہ سائیں خیر ہے، گیڑی صاحب کائنی؟ آکھے گیڑی صاحب والی کتھے کم ڳئے ہوئے، ہاں۔ میں کہ ٹپدا پیا، میں پتہ کر کے۔ اچھا، اچھا، چلو۔ میں کہ شاید کوئی کم ہے۔ بس ایہو پچھݨ ایسے جو اے کائنی نا۔ ٹینشن نہ گھن، چکر لیساں میں، ٹھیک ہے؟ ٹھیک ہے، ہاں، ٹھیک ہے، ٻیا کیا، اللہ حافظ۔ اے شکر وے رپھڑیا، بچ ڳئی۔ پتہ نہیں دے پیو نے قرضے والے دا کیا حال کیتا اس۔ چاچا گیری، او چاچا گیری۔ اچھا، اچھا، چلو ٹھیک ہے، میری ڳالھ سݨ۔ قرضے والا آیا کھڑے۔ وے میری ڳالھ سݨ، ہوندے نال اوہو کم کرو جیڑھا ابے کیتا ہا۔ یاد کرے ولا اوکوں۔ ہاں، میں ٻیٹھا نا یار۔ گیڑی کیڑھے مرض دی دوا ہے؟ ٹینشن نہ گھنو۔ السلام علیکم۔ ہاں، وعلیکم السلام۔ کیا حال ہے چاچا گیری؟ ٹھیک ہے۔ او ابے میرے نے خرچی ݙتی ہے 500، تہاکوں ݙیوݨ آیا ولا۔ اچھا۔ جی ہاں۔ چلو واہ بھائی واہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ولا میں ویندا پیا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ واہ وے، پہلا بندہ ہے جیڑھا پیسے ݙیوݨ آئے، نہ تاں روز گھنݨ آلے دی لائن لڳی کھڑی ہوندی ہے۔ وے یار، ایندے پیو میرے پیسے ݙیوݨے تاں کائنا ہن۔ پتہ ہے کیوں ݙتے نے؟ چلو خیر، کوئی ڳالھ نہیں۔ روز تاں اتھاں کر گھنݨ دی لائن لڳ کھڑی ہوندی ہے۔ اڄ ساݙے در تے کوئی لشکمی آپ ٹر تے آئی ہے، لکشمی۔ چاچا گاڑی ہے؟ او چاچا گاڑی ہے؟ اڄ آوے سی، کوں میں پچھدا۔ پیسے نہیں ݙیندا، اتنا مہینے تھی ڳئے۔ آپ میری دمدا پیسے گھنݨ۔ او چاچا گاڑی ہے؟ اوئے میری ڳالھ سݨ، قرضے والا آیا کھڑے۔ کیڑھا ہے؟ وے اوندے نال اوہو کم کرو جو ابے کیتا۔ یاد رکھے جو کیویں قرضہ گھنیندے۔ تساں ڈھلے بھلائے وے یار۔ میرے سامݨے آوے تاں میں لتاں بھن گھتاں۔ بس جیڑھا کجھ ابے کیتا اوہو کرو۔ ٹھیک ہے؟ ہاں، اللہ حافظ۔ میں آوے کامی پتر، خیر تاں ہے، کیویں آئیں؟ جی، جی، چاچا، خیر ہے، آپ دا حال سݨا، ٹھیک ہے؟ میں تاں ٹھیک ہاں، شکر ہے اللہ دا۔ اتنا عرصہ تھی ڳیا نظر آیا کائنی، میں آکھیا چاچے دا دیدار کیتی ونڄاں۔ اچھا، اچھا۔ نال دعوت ݙتی ونڄاں سے۔ او کیا تھی؟ موٹر سائیکل نواں گھدم نا، ہیں وجہ کوں میں آکھیا چاچے گاڑی کوں سݙی ونڄاں، نال موٹر سائیکل دی دعوت ہی کھا گھنسے، چاہ شاہ پی گھنسے۔ واہ واہ، ٹھیک ہے، اڄ ول تیار رہیں، شام کوں آمدا ول۔ چلو، چلو، ٹھیک ہے، ہاں، ٹھیک ہے، ٻیا کوئی کم کار ہووے، پیسے شیسے دا مسئلہ تاں کائنی؟ کائنا، کائنا، کوئی مسئلہ کائنی۔ چلو، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے ول۔ ٹھیک ہے، ہاں، ٹھیک۔ اللہ حافظ۔ اللہ حافظ، اللہ حافظ۔ پتہ نہیں ایندا پیو ایجھا کیڑھا کم کر ݙتے۔ چلو۔ اڄ اے گھر، میکوں تاں پتہ لڳ ڳئے جو اڄ گھر ہے۔ اڄ میں کنوں پیسے گھن تے ویساں۔ اے وی کیا یاد کریسے۔ اڄ نہ ݙتونس نا پیسے، اتھائیں ایندی میں ملھݨ پڑساں۔ اوئے گیڑیا، اوئے گیڑی، ٻاہر نکل۔ اوئے گیڑی، او منحوس آ، کتھے ہیں؟ اچھا، چلو، چلو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ قرضے والا آیا کھڑے؟ کیڑھا آیا کھڑے بھائی؟ وے تیکوں میں 100 دفعہ آکھیم، جیڑھا قرضے والا آوے، اوہو کم کرو جیڑھا ابے کیتا۔ ہاں، بس، تیکوں پتہ ہے نا، جیڑھا کجھ ابے کیتا، اوہو کرݨے۔ میں تاں ول ول ہی آون تاں۔ ہاں، بس ٹھیک ہے۔ میں ٻیٹھا ول، ٹینشن نہ گھن۔ ٹھیک ہے، ٹھیک ہے، اللہ حافظ۔ آئے بندہ آیا کھڑے ہک ملݨے کوں۔ السلام علیکم۔ اوئے آؤ سائیں اقبال میاں۔ کیا حال ہے سائیں؟ شکر ہے اللہ دا، توں سݨا۔ خیر ہے، دکان تے چکر ہی نہیں ویلا تاں نہ کوئی سودا سودا گھنݨا ہے وے۔ او، بس او مصروفیات اتنا ہے نا سائیں، ول چکر نہیں لڳیا، لیسوں چکر انشاءاللہ۔ میں آکھیا پتہ نہیں ہووے پیسے گھنݨے ہیں ݙر کنوں نہیں آمدا شاید۔ نہ۔ او پیسے دے کوئی مسئلہ نہیں۔ ہاں۔ تساں جتنا مرضی سودا گھنو میں کنوں، میرے تہاݙا بھرا حاضر ہے۔ ہاں اقبال، تیرے تک امید ہی ہے کوئی ہے۔ جی، جی۔ ٹھیک ہے، توں پریشان نہ تھی۔ میں آمساں، لیساں چکر تیرے کنے۔ ہاں، ٹھیک ہے۔ باقی پیسے دا کوئی مسئلہ نہیں۔ او، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٻیا بھائی چاہ پاݨی پیویں تاں۔ کائنا، کائنا، چاہ پاݨی کائنا، میݙے کنے آ تے پیوو۔ چلو، کئی ویلے کٹھے روٹی پکیسوں چا ولا، چاہ پاݨی ٹکر کٹھے کھوسوں۔ اوئے تیݙیاں روٹیاں تاں کھاندے تے اللہ دا بندہ، ٻیا کیا ہے؟ اچھا، پیسے دی ضرورت تاں کائنی؟ نہ، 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 پیسے کیا کرݨے یار؟ اب پیسے دی ضرورت ہوئے تاں ݙسیں یار، ٹینشن نہ گھن۔ او نہ، نہ، کوئی میکوں پتہ ہے، جݙاں تیں کنے پیسے تھیسن توں آپے ݙے ویسیں۔ سائیں بے فکر تھی ونڄ یار، ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٻیا کیا؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اوکے، اوکے۔ اللہ حافظ۔ پتہ نہیں کیا کیتا ایندے پیو۔ شکر ہے میں کوئی تڑی نہیں ݙتی، متاں اے نہ ہووے اتھائیں میرا ہی کوئی حشر خراب کرے ہا۔ جو لو اقبال آ، پیسے تاں مل ہی ویسن، بے عزتی کنوں تاں بچ ڳئی۔ تیکوں پتہ ہے میں تیرے بغیر رہ نہیں سڳدا۔ اوئے توں میری جان حاضر ہے، جان، تیکوں موجاں کرا ݙیساں، موجاں۔ اچھا، قرضے والے آئے کھڑے۔ وے تیکوں میں 100 دفعہ آکھیم، جیڑھا قرضے والا آوے، اوہو کرو جیڑھا ابے کیتا ہا۔ لتاں بھنڄو، لتاں۔ اوئے میں ٻیٹھاں، ٹینشن نہ گھنو تساں۔ اے میݙے ہوندے تہاکوں ٹینشن گھنݨ دی ضرورت کائنی۔ گیڑی کیڑھے مرض دی دوا ہے؟ ہاں، بے فکر تھی ونڄ۔ ہاں، ہک منٹ، ہک منٹ بس۔ میں ولا کریندا تیکوں، ہاں۔ ٹھیک ہے۔ اللہ حافظ۔ بس، جیڑھا تیکوں میں آکھیم نا، جیڑھا کجھ ابے کیتا، او کر ݙیو۔ میں ٻیٹھاں۔ کیا حال ہے گیڑی بھرا؟ ٹھیک ہے سائیں۔ کیا حال ہے ادا؟ ٹھیک ہے؟ شکر ہے اللہ دا، اڄ دا خیر تاں ہے، سارے میں لائن اچ آئے کھڑو حاضری لواوݨ۔ ادا، اساں تیرے کنوں نا ہک ڳالھ پچھݨ آئے سے۔ جی، جی۔ ڳالھ؟ ہاں۔ پچھو۔ اے، ابے تیرے نے اے قرضے والے نال کیا کیتا ہا؟ بس سائیں، چھوڑو پرے۔ نہ، نہ، ݙسو، نہ، نہ۔ ݙسو۔ ساݙے دل دی خواہش ہے، ݙسو تساں۔ قاضی صاحب ݙسو، ہاں، دل کھول تے ݙسو۔ اوئے یار، بس اے ساݙے اپݨے خاندانی معاملات ہن، ٹھیک ہے؟ میں وی اپݨے ابے دے نقش قدم تے چلݨ دی کوشش کریندا پیاں۔ ہاں، او تاں ٹھیک ہے، ہاں۔ لیکن اے تاں ݙسو کہ تہاݙے ابے نے کیا کیتا ہا قرضے والے نال؟ بس۔ بھائی، ڳالھ سݨو یار۔ ہاں۔ اچھا، توں اگر اساں کوں ایہا ڳالھ ݙس ݙیویں نا، اساں تیکوں سارے رل تے قرضہ معاف کر ݙیسوں۔ ہاں، میں ہی کر ݙیساں۔ ہاں۔ میں وی کر ݙیساں۔ اساں وی کر ݙیسوں یار، گیلانی صاحب، کوئی مسئلہ کائنی۔ اچھا، قرضہ معاف کر ݙیسو تے بس ولا کیا ضرورت ہے پچھݨ دی؟ نہ، نہ، ولا وی۔ ݙسیسی تاں۔ ایویں رات the tension لڳی رہ ویندی ہے، رات دی نندر نہیں ہوندی یار، ہاں۔ کیتا کیا؟ ابے میرے سئیں، قرضے گھنݨ والے آئے نوں دے در دے اتے۔ اچھا۔ ابا میرے دی دہشت۔ اچھا۔ جوانی اوندی چھلکدی ہئی۔ اچھا۔ او اڄ تک کہیں کوں قرضہ کر ݙتا۔ اچھا۔ اوندی دھم دھم مچی کھڑی ہئی۔ ایویں سی 8، 10 قرضے والے اوندے کنے کٹھے آ ڳئے۔ اچھا۔ انہیں آکھے جو بھئی اڄ اساں ایکوں بچیسوں کائنا۔ اچھا۔ بس ابے میرے ول ہے اوندی دہشت۔ او تاں جوان ول کاوڑ دے وچ آئے۔ پہلے تاں انہیں کوں آکھیس جو چلے ونڄو، میں تہاکوں پیسے ݙے ݙیساں۔ انہیں نہیں منیا۔ ول اوکوں آئے غصہ۔ بس اوہی میں تلے جھکا تھئے تے سارے دے پیریں پئے ڳئے۔ کیا؟ ہاں۔